جناب ہوݨی دے پیار محبت دا بہت شکریہ، ساکوں عزت بخشی ہے۔ پراݨے گھر اچ پراݨا گھر ول آئے، الحمدللہ۔ ہک تے سارے کوں پتہ ہووݨا چاہیدا ہے، اے جناب ہوݨی آپ ٻہوں باشعور لوگ ہو۔ پچھلے 3، 4 سالیں دا گند، بلا تے ملبہ، اساں سیاست کنے ہٹ کے ریاست کوں بچاوݨ واسطے آپ اپݨے سر دے اتے قبول فرمائے۔ چاہے الیکشن جتوں نہ جتوں، اساں کوں کوئی پرواہ کائنی، اساں ایں ملک کوں ٹھیک کرݨے۔ سب کنے پہلے ہیں علاقے دا جو مسئلہ ہے، ہیں ویلے جیویں سارے دوست بھرا آہدے پئے ہن، پاݨی دا مسئلہ ہے، نہر پوری نہیں تھیندی پئی، جتنی وی مائنراں ہن انہاں کوں پاݨی نہیں ملدا پیا۔ ہک تے گزارش ہے، میں ہݨ وی فون کر کے جناب دے سامݨے آکھ گھنساں انہاں کوں، جناب دے سامݨے آکھ گھنساں۔ لیکن ڳالھ ہے، میں ایویں جھوٹا وعدہ کراں، اڄݨ ہفتے بعد آہدے پئن، پاݨی دا نظام آہستہ آہستہ بحال تھی ویسی انشاءاللہ۔ بہت شکریہ جی۔ ہوں ویلے تک میں پوری کوشش کریساں، جتھاں پاݨی دی کمی ہے اتھاں پاݨی پورا تھیوے، جناب ہوݨی اپݨی فصلاں رہا سڳو۔ اے جناب ہوݨی دا حق ہے، اے کوئی اساݙا کوئی احسان کائنی جناب ہوݨی دے اتے۔ اے جتنی وی مائنراں آئی کھڑی ہن، جتنی وی بجلیاں آئی کھڑی ہن، اے سردار فاروق احمد خان لغاری صاحب دی نشانیاں ہن۔ تے ایندے وچ ایں ویلے اساݙے علاقے وچ میں جناب کوں ݙو ترے حقیقتاں ݙس گھناں۔ اڄ کل لوڈ شیڈنگ تھیندی پئی ہے، ڈھیر ساری تھیندی پئی ہے۔ اساݙی قیادت نے 5 سال پہلے، 4 سال پہلے لوڈ شیڈنگ ختم کر کے ݙکھالی ہے یا نہیں ݙکھالی ہے؟ 3، 2 سال پہلے کوئی آہدا ہا لوڈ شیڈنگ ہے یا کائنی؟ اے تے ہݨ مسئلہ مسائل شروع تھی ڳئے۔ اے کیا 2 مہینے چ ساݙے کول کوئی جادو دی چھڑی ہے کہ لوڈ شیڈنگ اساں ختم کر گھنوں ہا؟ پچھلے 3، 4 سالیں وچ جنہاں ہک بجلی نہیں بݨائی، ہک پاور پلانٹ نہیں بݨایا، اوکوں پڑھو۔ عمران نیازی جو ایویں بس ٹیں ٹیں مڑ مڑ لڳیا کھڑا ہوندے۔ اے آہدن ارطغرل، ارطغرل دے ݙسیندے نا، بڑی ڳالھیں کریندے۔ ارطغرل جئیں وی ݙٹھا ہے، ارطغرل کیا ٹیں ٹیں مڑ مڑ کریندا ہا یا کم کر کے ݙکھلیندا ہا؟ ساݙا کم کیا ہے؟ چپ کر کے خاموش تھی کے اپݨا کم کروں۔ جناب دی چاہے جتنی وی روڈاں ہوون، اپݨے حال ݙیکھو، تحصیل کوٹ چھٹہ اچ، اساݙے کوٹ چھٹے دے ایم پی اے سیٹ وچ ایویں حال ہے یا نہیں؟ کائنی۔ ہر جگہ تک سڑک پہنچی کھڑی ہے، ہر جا تک ٹرانسفارمر لڳے کھڑے ہن، بجلی پہنچی کھڑی ہے۔ جناب ہوݨی دے علاقے محروم رہ ڳئے، ڈھیر سارے محروم رہ ڳئے، لیکن اساں سارے انہاں معاملے کوں، محرومیاں کوں دور کرݨ واسطے آئے ہیں۔ کوٹ چھٹے تحصیل دے وچ اے جو خادم پنجاب رورل روڈ دی روڈاں ہن، چھی روڈاں بݨیاں ہن، چھی۔ انہاں علاقے وچ صرف ہک بݨی ہے۔